رکھے، من مانگ تے پڑھے ٻئی ڳالھ اے۔ سر بے شک سجدے چھکدا ہے، سر سانگ تے پڑھے ٻئی ڳالھ اے۔ سبحان اللہ۔ سر بے شک سجدے چھکدا ہے۔ اور میݙے پاک امام حسین وانگوں کوئی ایویں کر ݙکھلا ݙیوے، میݙے پاک امام حسین وانگوں کوئی ایویں کر ݙکھلا ݙیوے، کرے گھر دا گھر قربان سبھو، ول صبر دے نال نبھا ݙیوے۔ معصوم اصغر جیہیں ٻال سوہݨے، ونڄے تیراں نال چٹا ݙیوے۔ شاہین کوئی ایجھا پیر ݙکھا، جیڑھا سانگ قرآن سݨا ݙیوے۔ سبحان اللہ۔ اور جیڑھا اہل بیت دا بغض رکھے، او پلید کوں چنڳا نہ آکھیں۔ جیڑھا اہل بیت دا بغض رکھے، اوں پلید کوں چنڳا نہ آکھیں۔ بے دید بیہودہ بے ہوش اے، بے دید کوں چنڳا نہ آکھیں۔ شاہین پلے ٻدھ ڳالھ میݙی، زندگی وچ ایجھے موڑ آسن، کتے کوں چنڳا آکھ ݙیویں، پر یزید کوں چنڳا نہ آکھیں۔ واہ واہ، کیا کتے کوں چنڳا آکھ ݙیویں، پر یزید کوں چنڳا نہ آکھیں۔ یار لجپال، آپ دا حکم شعراں دا، ٹھیک ہے۔ آپ فرمائیے۔ میں شان شبر و شبیر پڑھدا، عقیدہ اپݨا پیا ݙسیندا، جو لال زہرا دا میݙا پیر اے، مرید ہاں میں ثبوت ݙیندا، حسین آقا دے نام کوں میں ولا لکھیندا، ولا لکھیندا۔ خدا دی قسم سکون آندے، جݙاں وی پاکاں دا نام چیندا، شاہین میکوں نی خوف کہیں دا، جو میکوں نسبت حسین دی ہے، حسینی جنت ضرور ویسن، اے پک جنت حسین دی ہے۔ حسینی جنت ضرور ویسن، اے پک جنت حسین دی ہے۔ اور لجپال حسین دی بھیݨ زینب لجپالی تے لجپال رہی۔ لجپال حسین دی بھیݨ زینب لجپالی تے لجپال رہی۔ توڑے پابند ہائی وچ پردے دے، ہر حال بھرا دے نال رہی۔ ہر لاش اتے الحمد پڑھے، بی بی دین دی کیتی بھال رہی۔ توں من احسان شاہین اوندے، جیڑھی نال بھرا بھائیوال رہی۔ توں من احسان شاہین اوندے، جیڑھی نال بھرا بھائیوال رہی۔ اور مولا کائنات دی شان دے ݙو ترے شعر پیش کریندا پیا، جو میݙے مولا دا ذکر ہے عبادت خدا، ایندا ناں گھندے مومن دا ہاں ٹھر ویندے۔ میݙے مولا دا ذکر ہے عبادت خدا، پاک اللہ دا در در مولا دا ہے، ہر ولی تے لڳا مہر مولا دا ہے۔ ݙساں شاہین پر توں سمجھدا نوی، جیڑھے کعبے ویندے گھر مولا دا ہے۔ ݙساں شاہین پر توں سمجھدا نوی، جیڑھے کعبے ویندے گھر مولا دا ہے۔ میݙے مولا دا ذکر ہے عبادت خدا، ایندا ناں گھندے مومن دا ہاں ٹھر ویندے۔ جیڑھے میدان وچ المدد یا علی بندہ آکھے او میدان تھی سر ویندے۔ ایندا ناں سݨ تے مشکل نہ مشکل رہے، ہر پہاڑ مصیبت وی منہ کر ویندے۔ ایندا ناں گھن تے شاہین اݙدے ودن، بے پراں کوں وی ہیں در توں مل پر ویندے۔ اوئے علی دی چوکھٹ جنہاں ملی ہے، انہاں دی قسمت بھلی بھلی ہے۔ شاہین حق دا امام علی ہے، علی علی ہے، علی علی ہے۔ شاہین حق دا امام علی ہے، شیر خدا جہان اچ علی دا ثانی کوئی آ نہیں سڳدا۔ علی ہے شیر خدا جہان اچ علی دا ثانی کوئی آ نہیں سڳدا۔ علی زمانے دا پیشوا ہے، اے شان ٻیا کوئی پا نہیں سڳدا۔ علی اݙایا ہے جیویں خیبر، ٻیا کوئی ایویں اݙا نہیں سڳدا۔ علی دے منکر کوں بھا سڑیسے، شاہین کوئی بچا نہیں سڳدا۔ اے خدا دے گھر وچ علی ہے ڄایا، اے ٻئے کہیں دا مقام کائنی۔ خدا نی ݙوجھا علی بݨیندا، خدا دا ایجھا نظام کائنی۔ خدا نی ݙوجھا علی بݨیندا، خدا دا۔ خاکی ہوں، خاکی ہوں، خاکی عمارت سے دیکھا جاتا ہوں، صاحبان زر کو حقارت سے دیکھا جاتا ہوں۔ ہے ظرف جن کے پاس، ہے ظرف جن کے پاس، میں شاہین انہیں سگ مرتضیٰ ہوں، زیارت سے دیکھا جاتا ہوں، سگ مرتضیٰ ہوں۔ یار علی کعبے ڄایا تے خوشیاں تھیاں عرش تے۔ اللہ آکھیا میݙا خانہ زاد آ ڳئے۔ آیا جبریل مکے نبی سئیں کنے، اے مبارک تہاݙا دماد آ ڳئے۔ حور و غلمان خوشیاں کرن تے آکھن، ایندے آوݨ تے وکھرا سواد آ ڳئے۔ نور اسلام روشن تھیا جڳ اتے، کفر کمبیا جو صاحب جہاد آ ڳئے۔ اے خانہ کعبہ تھیا پاک بتاں کنوں، خانہ کعبہ تھیا پاک بتاں کنوں، ݙٹھا منظر فلک نے صفائی ساری دا۔ او جیندے سر تے ہے تاج امامت رکھیا، مصطفیٰ ہتھ تے خود مصطفائی ساری دا۔ یار علی دے قدمیں قبولیت ہے، علی عبادت دی جان بݨدے، علی زمانے دی زیب و زینت، علی شرافت دی شان بݨدے، علی دا منکر خدا the very, خدا the very شیطان بݨدے۔ علی جے سمٹے تاں بے دا نقطہ، علی جے کھنڈرے قرآن بݨدے۔ علی جے سمٹے تاں بے دا نقطہ، علی جے سمٹے تاں بے دا نقطہ، علی جے کھنڈرے قرآن بݨدے۔ اور بہت اعلیٰ ہک جملہ لیندا پیاں، جیڑھا میکوں زیادہ پسند ہے، او تہاݙے سامݨے پیش کرینا۔ اوندے بعد انشاءاللہ ݙو شعر حضرت غازی عباس دی شان دے پیش کر تے حاضری اختصار کریساں۔ جو احساس توں ودھ احساس جیکوں معصوم دا تھیا احساس ہے، او عباس ہے۔ احساس توں ودھ احساس جیکوں معصوم، احساس توں ودھ احساس جیکوں معصوم دا تھیا احساس ہے، او عباس ہے۔ جئیں 4000 یزیدیں دا آ کیتا ستیاناس ہے، او عباس ہے۔ جیندے اندر ہے خون علی سئیں دا، جیڑھا ہر مظلوم دی آس ہے، او عباس ہے۔ او جیندے ہتھ وچ یارو ازل کنوں شاہین وفا دا پاس ہے، او عباس ہے۔ تھیواں صدقے غازی پیر اتوں، جئیں کفر دے جندرے مار ݙتے۔ تھیواں صدقے غازی پیر اتوں، جئیں کفر دے جندرے مار ݙتے۔ بے من مردود یزیدی کئی سئیں مار ݙتے، سٹ نار ݙتے۔ ٻانہہ انج ہن توڑے دھڑ کولوں، بن دین دا پیر اسار ݙتے۔ شاہین وفا تک غازی دی، جئیں سر شبیر توں وار ݙتے۔ شاہین وفا تک غازی دی، شاہین وفا تک غازی دی، جئیں سر شبیر توں وار ݙتے۔